وقت جي وهڪرن کي سامهون رکي شاعر ڪڏهن ڪڏهن سچ ۽ حق جي عڪاسي ڪندي به ناهي مڙندو. ائين ورڪشاپ شهر جو نوجوان قلمڪار ۽ شاعر نصير خان شر هن سماجي ۽ وقتي حالتن کي سامهون رکندي هڪ خوبصورت نظم لکيو آهي، جيڪو نظم اسان کي ڏياري موڪليو آهي نصير خان شر جي ڀاء نذير خان شر. ڀلي سال پيا مٽجن اسان جو حال ساڳيون آ. ڀلي ئي سال پيا مٽجن اسان جو حال ساڳيون آ غلامي ۾ گذاريون پيا جيڻ جنجال ساڳيون آ ڀلي ئي سال پيا مٽجن اسان جو حال ساڳيون آ ڀلي ئي سال پيا مٽجن اسان جو حال ساڳيون آ. روهيڙو به وڍجي پيو ۽ ڪارونجهر به ڪپجي پيو. ها روهيڙو به وڍجي پيو ۽ ڪارونجهر به ڪپجي پيو. هاڻي وڌ ٿر به لٽجي پيو. قصو ۽ ڪال ساڳيون آ ڀلي ئي سال پيو مٽجي جيئڻ جنجال ساڳيون آ ڀلي ئي سال پيو مٽجي اسان جو حال ساڳيون آ. غلامي ۾ گذاريون پيا جيئڻ جنجال ساڳيون آ. نصير خان لکي ٿو ته جيڪو سردار سڏائي سو ويهاري ۽ لڏائي سو جيڪو سردار سڏائي سو ويهاري ۽ لڏائي سو ٻڌائي ۽ ڇڏائي سو ٻريو ٻائتال ساڳيون آ ڀلي ئي سال پيو مٽجي اسان جو حال ساڳيون آ غلامي ۾ گذاريون پيا جيئڻ جنجال ساڳيون آ غلامي ۾ گذاريون پيا جيئڻ جنجال ساڳيون آ. مهينا ۽ سال ڀي مٽيا غريبن کان غم هٽيا مهينا ۽ سال ڀي مٽيا غريبن کان غم هٽيا وڏن ماري وري لٽيا سورن ۾ سال ساڳيون آ غلامي ۾ گذاريون پيا جيئڻ جنجال ساڳيون آ ڀلي ئي سال پيا مٽجن اسان جو حال ساڳيون آ غلامي ۾ گذاريون پيا جيئڻ جنجال ساڳيون آ وٺي ڌاريان هڻن ڌاڙا ڪسيا ڪونڌر ڪئين ڳاڙها. وٺي ڌاريان هڻن ڌاڙا، ڪسيا ڪونڌر ڪئين ڳاڙها. ساڙي پٽ ڪيون پاڙا، ڪيهون ڪنگال ساڳيون آ. ڀلي ئي سال پيو مٽجي، اسان جو حال ساڳيون آ. غلاميء ۾ گذاريون پيا، غلاميء ۾ گذاريون پيا، جيڻ جنجال ساڳيون آ. نصير خان لکي ٿو ته، ناهي ڪو داد ٿاڻي تي، نمن سڀ ٿا ته ناڻي تي. ناهي ڪو داد ٿاڻي تي، نمن سڀ ٿا ته ناڻي تي، وڏيرن جي ته گهاڻي تي، قهر ڪمال ساڳيون آ، ڀلي ئي سال پيو مٽجي، اسان جو حال ساڳيون آ، غلاميء ۾ گذاريون پيا، جيئڻ جنجال ساڳيون آ. اڳيان لکي ٿو ته، نه هلي ورڪشاپ تي وس نهاري تون نصير ڪر بس. نه هلي ورڪشاپ تي وس نهاري تون نصير ڪر بس. ڪري وي هاڻي تون ڀي بس برو بحال ساڳيون آ، ڀلي ئي سال پيو مٽجي، اسان جو حال ساڳيون آ، غلاميء ۾ گذاريون.